جغلانٚ قربان، بیشیم با هم ایتأ کباب تابه‌یی اصیل گیلانی چکونیم. نیاز دأریم به نیم کیلو گوشت چرخ کرده که گوشت گوساله و گوسفندی با هم قاطیه، با ای بنه پیاز، ایزه زردچوبه، ایتأ قاشق سماق، ایزه نمک بزنید، فلفل قرمز و فلفل سیاه، همه‌یٚ مواد دستگاه جا قشنگ میکس بوکونید. شما تنید کاسه جا قشنگ ورز بدید. بعد کی روغنٚ گوشت در بمو یا همون چربی، ایتأ خکاره‌یٚ قشنگ داغ کونید. از ا گوشت خکاره جا تاودید. من خکاره‌یه با روغنٚ دنبه‌یی که از قبل آماده کوده‌بوم داغ کودم. روغن کی خکاره جا آب بوسته، تمامی گوشت شیمی دس جا شکل بدید، خکاره جا تاودید. با نوک انگشتان گوشت خکاره جا قشنگ پهنه کونید. بعد از اینکه گوشت قشنگ خکاره جا پهنه کودید، 20 دقیقه تا نیم ساعت زمان بدید تا گوشت آرام آرام هم بپزه هم سرخه به. تنید خکاره دره بنید. بعد از اینکه سرخه بوسته، تنید کباب تابه‌یی وگردنید تا انه او طرفم سرخه به. کباب تابه‌یی ایتأ از غذاهای محبوب اما گیلانیانه. گوجه‌های گیلاسی هم تنید کنار همون روغنه کباب تابه‌یی سرخه کونید. بعد از اینکه سرخه بوسته، تنید با کته پلا میل بوکونید. کته پلا و کباب تابه‌یی با ان سیر و باقلا ننیچ که چه مزه‌یی داره. امیدوارم که چکونید و لذتش ببرید. نوش جان، لایک و کامنت شمره یاد نشه. حتما مره سابسکرایب بکنید، به شیمی دوستان معرفی بکنید. شیمی جان قربان بشم. عجب کباب تابه‌یی بوسته. به به.